جی السلام علیکم دوستو، میں ایں ٹائم عارف پردیسی روکھڑی نال موجود ٻیٹھا، ماشاءاللہ میانوالی دی دھرتی دا ساݙا مٹھا جیہا شاعر، مٹھا جیہا بھرا، ماشاءاللہ متاں اکرم نظامی تے مدینے پاک میرے کول آیا ٻیٹھے۔ اڄ دا اس خصوصی پیغام صرف میانوالی دی دھرتی والے لوگیں واسطے ہے کہ ماشاءاللہ میانوالی دی دھرتی دے لوگ جیدار، یار باش، محبتیں والے اور زندہ دل لوگ ہن، اور میانوالی دھرتی دے لوگیں نال میرے کوں ٻہوں پیار ہے، کیونکہ اتھاؤں دا خان وی ہے اور اتھاؤں دا عطاء اللہ خان وی ہے۔ انہاں نے جنہاں سرائیکی کوں سب توں پہلے وݙا ناں ݙیواوݨ اچ عطاء اللہ عیسیٰ خیلوی دا، ساݙے موجد سرائیکی ہن، جنہیں سرائیکی کوں جیں ویلے کوئی سرائیکی کوں کوئی نہ ڳالھ سمجھدا ہا، اوں ویلے عطاء اللہ عیسیٰ خیلوی نے پوری دنیا دے وچ سرائیکی کوں منوایا ہا۔ اساں لالے عطاء اللہ عیسیٰ خیلوی دے اوندے اساں مشکور ہیں اور اوندے اساں مقروض ہیں، اوندے محبتیں دے۔ اور اے میانوالی دی دھرتی واسطے خصوصی پیغام ہے کہ اللہ پاک تہاکوں وسدا رکھے، اللہ تہاکوں سلامت رکھے۔ دل دے وچ ہک نکی جئی حسرت ہے عارف، میں پورے پاکستان، پوری دنیا شو کیتے، تیرے میانوالی والے حالی میکوں نہیں سݙیا اپݨے شو وچ۔ میں سݙے۔ ہاں، ہک واری میں میانوالی دی دھرتی تے شو کرݨ چاہنا، اے میرے اپݨے دل دی حسرت ہے۔ انشاءاللہ میں آپ پیسے کیتے نہیں، صرف محبت کیتے کرݨ چاہنا، کیونکہ میکوں میانوالی دی دھرتی نے محبت ٻہوں ݙتی ہے، ٻہوں پیار ݙتے۔ ہݨ وی مدینے دی دھرتی تے جیڑھے وی میانوالی والے لوگ آندن، سپیشل میکوں آ تے فکر ملدن، محبت کریندن۔ میں شرافت بہشتی کنے ہک واری 7 ݙینہہ ونڄ کے اساں رہیا سے۔ اللہ پاک اوکوں جنت اچ جاہ ݙیوے، مدینے دی دھرتی توں دعا ہے۔ اوندا ٻہوں وݙا، خاندان دا ٻہوں وݙا نقصان تھئے، اتنے شیر جوان انہاں دے اللہ کوں پیارے تھئے۔ مدینے دی دھرتی توں انہاں واسطے دعا ہے، اللہ انہاں کوں جنت نصیب فرماوے۔ آمین۔ اور میانوالی دے باقی جتنے شناہ ہن، انشاءاللہ مدینے دی دھرتی تہاݙے واسطے ہر ویلے دعائیں کریساں۔ عارف پردیسی گواہ ہے، انشاءاللہ میانوالی والے میرے نال پیار رکھیسن۔ اللہ وسدا رکھے شناوو۔ اوکے جی۔ سلامت ہو۔ تہاݙی محبت انشاءاللہ تعالیٰ میانوالی اساں آپ کرے پروگرام۔ ہاں، ہک واری میں میانوالی دا پروگرام کراں۔ انشاءاللہ میری میانوالی والے جیڑھے نا، ہک ایہو مندر تروڑن، صرف اپݨے گلوکاریں کوں سݨدن، ٻاہر والے پیار کریندن سارے نال، لیکن ساکوں اپݨے خوشی نہیں شریک کریندے۔ نکا جیہا گلہ ہے، مدینے دی دھرتی توں ہے، وݙا گلہ ہے وے۔ انشاءاللہ ضرور بھائی صاحب۔ ضرور، سلامت ہو، انشاءاللہ۔ اے ہݨ عارف پردیسی وعدہ کیتی ٻیٹھے۔ انشاءاللہ۔